Salut tout le monde. Admettons que je suis Halim Hassan, élève ingénieur FSUCOM, membre Natech Junior. Cette vidéo est pour parler des expressions et des opérateurs arithmétiques et logiques. Je suis Huma, qui fait les utiliser. Le chapitre les expressions et les opérateurs arithmétiques et logiques. Avant de commencer, je vais les opérateurs arithmétiques. Je suis Huma, les opérateurs arithmétiques. Huma, le plus. Le moins, division, هزمهم. أول واحدة باش نبداو بيها هي l'opérateur d'addition. نمشيو نشوفو مع بعضنا كيفاش نمبليمونتيو l'addition. Déclarer trois variables, A, B et X. سندخلو les valeurs de A et B dans le clavier. Juste par ce qui fait que l'addition, x égale a plus b. On insère le point virgule. On va afficher le résultat de un abscé out. On va un message a plus b égale. Et on affiche la valeur de x. And ligne. On exécute le programme. On a la valeur de a 2. Valeur de b 3, donc x et t on a juste comme ça qu'elle est a plus b. Ok, alors on a fait n'implémenter l'addition. B. On a regardé trois variables a, b ou le résultat a tenu f x. Et quand on a un deal a ou b, on a juste a zid h b, mais on a la valeur de a. Et on a juste le a, mais on a incrémenté le b. Qu'est-ce que c'est? Bon, mais on a juste le x, on a fait ça. ندخل الفالور دو اي بي لهنا نجمو نكتبو ا ايغال ا بلس بي ومن بعد جافيش لو ا افيك ان ميساج اكسبليكاتيف جيكزيكوت لو بروغرام ناخذو بي ال ا ايغال 1 بي ايغال 2 دونك ال ا ولات فيها 3 اللي هي جوست ال ا زدنا فيها ال بي هذه اون ميثود باش نكتبوها في سي بلس بلس مي لي اوتر ميثود L'autre méthode dit, il y a un C++, on écrit A plus égale B. Je vais vous montrer. On a le A1, le B2, ou le A zida ou le F3. Le C++, il y a un écrit A égale A plus B, mais l'abréviation heavy, il y a A plus égale B. Ok, on a le même fait l'addition. C'est le programme et l'icône est ici. Ou c'est l'opérateur d'affection additionneur plus égal. Et ce qui fait, juste bad arm le copier-coller les codes. Retour le code bloc sous exécutif. Le résultat est comme. Et avec un bon mot de préférence, un comme tu peux voir, comme ça, qui est fait, qui fait l'instruction. Bad l'addition, je ne suis pas à la soustraction. Donc, on déclare A, B et X. On déclare les valeurs de A et B. Et puis, X égale A moins B. Et j'affiche A moins B égale. C'est un message. Maintenant, je me trompe. Maintenant, je me trompe. Juste pour tout voir avec un petit résultat. Ils exécutent mon programme. Natural A5, B2. Et x égale 3. B. Quand on a l'air d'une 3 valeurs, A, B et X. Qui fait manager juste, il y a un HT, bêche l'A, naqs minha B, mais khali ha fil A. Qui l'a d'un HT, n'ktub A égale A moins B. Et t'atteigne le résultat. Et j'exécute. Donc 5, 2, l'A, j'ai dû la faire 3. Il y a juste l'A, on a hit min al-B, mais j'ai dû la valeur de force l'A. Qu'il faut manager que l'A, on écrit sous forme d'une abréviation. A moins égale B. T'as tenu 9 son résultat. J'exécute. 5, 2, et le nouveau A égale 3. Il y avait la soustraction qui fait ceci. Bah, monsieur, comme كولم تاعنا بعد سوستراكسيون اللي هذه البروغرام يكون انا نكتبو فيه كي راه موجود عندكم في الكور
وبعد باش نمشيو للاوبيراتور دو ملتيبليكاسيون نشوفوه كيفاش. دونك جو ديكلار ا بي اي اكس اي بي اكس ايغال a فوا بي. جافيش لا فالور دو اكس يعني كما قلنا بكي نجم جوست نافيشيو الاكس من غير حتى مساج. جيكزيكوت نعطيو لل a 2 ال b 3 اي لا فالور سي 6. 6 هذه موجوده في الاكس يعني كيف نعاودو مره اخرى اذا كان انا ما حاجتيش باش نحط انا تخ فاريابل باش نحط في وسطها الريزولتا حاجتي جوست ال a هي باش نحط في وسطها الريزولتا الجديده يا نعمل a ايغال a فوا b سينون اذا نجم نعمل a فوا ايغال b جافيش لا فالور دو a جيكزيكوت A2, B3 et le nouveau A égale 6. Hakey kounou kamala mel multiplication qui fait déclarer les variables qui fait n'affectue fost à notre variable la valeur de A fois B ou اذا كان انا نحب نحطها في وسط A كيفاش تصير. باي تو باش نعملو un petit rappel. Rappel à la division euclidienne. Bon, la division euclidienne, la valeur de a, je vais écrire a égale b fois q plus r. Qui نقسم a على b, باش يعطيني خارج القسمه اللي هو q, وباش يعطيني الريست اللي هو الباقي r. ب ال q هذه نجم نتحصل عليها directement ب c++ بالاوبيراسيون div اللي هي القسمه نتاعنا. الريست نجم ناخذها زاده ب c++ تسمى المود والسيني متاحة هي البورسنتاج. نمشي نشوفو كيفاش نستعملوها. دونك نبداو بالديفيزيون. جو فو ديكلاري ا بي اكس ديزونتي ومن بعد باش ناخو اكس ايغال ا ديف بي ازافيش لو اكس. J'exécute. Je vais écrire A égale 5, B égale 2. Donc, rajoute le reste interne supposé, puis j'attends à 2. Et est égal 2. B. Il va qu'il y a un hashtag, puis il y a un hashtag, puis il y a un hashtag. Hashtag, puis 5 sur 2, t'attends la valeur, c'est 2,5. Ni face le chamsa. Qu'est-ce que je n'aime pas, puis toi, t'attends ni face le chamsa, mais t'attends ni charge le reste. B. Puis je tire, les unes, ils battent les variables, ils n'ont pas de. لازمهم يكونوا دي ريال واحنا لي ريال نديكلاريوهم بدوبل في سي بلس بلس. دونك اذا كان انا باش نعمل ا بي اكس سون دي دي ريال ومن بعد باش نعمل ا سور بي الاكس نتاعنا باش يكون فيها 2.5. دونك انا اذا كان حاجتي بديفيزيون عاديه باش نلقى الفالور الصحيحه اللي هي سي ان ريال لازم الا والبي نتاعي يكونوا دي ريال. إذا كان أنا حاجتي بخارج القسمة نستعمل باش نحب نستعمل الديف لازم يكونوا الأ والبي متاعي ديزونتي. باهي وهكي تعرفنا مع بعضنا كيفاش نستعملوا الديف باش نلقاو خارج القسمة وكيفاش نستعملوا القسمة متاعنا باش نلقاو لافالور الصحيحة اللي هي تعطيني دي غيال. من بعد باش نمشيو نشوفو مع بعضنا. دونك كما قلنا لهنا اذا كان عندي دي زونتي هذه باش تعطيني خارج القسمه الديف خاطر ا والبي سون دي زونتي. من بعد اذا كان نمشي انا ديكلار دي غيال ونعمل سي سور دي اللي هما دي غيال راهي باش تعطيني لا فالور دو لا ديفيزيون نورمال. نمشي نشوفوا مع بعضنا الموديلو المره هذه. دونك جو ديكلار ا بي اكس ندخل فالور دو ا اي بي ولهنا باش نحط الاكس في وسطها ا مود بي. ا مود بي معناتها انا باش نقسم ال ا على البي والريست الباقي نتاع القسمه باش نحطه في اكس. نيكزيكيتو ونشوفو لهنا هذه لازم نقولوها رمارك لازم يكونوا دي زونتي. اذا كان عندك دي ريال راهي ماش تعطيك باقي القسمه سي نورمال. لازم تكون ال A B X سون دي زونتي باش نجم نخدم بالموديلو. اي جيكزيكوت 5
2. Donc, 5 sur 2 reste interne à supposer que je connais 1. Un chiffre mobile est vraiment x interne égale 1. Haki est stable, il modulo. C'est une bonne remarque. Il nous laisse mes kounous des entiers. Le fait qu'il nous met kounous des réels, Rahim Matatinech, il modulo. Rahushatik, un message d'erreur. وهكا بعد ما كملنا بالمودولو كيفاش نستعملوها وشنية هي اللي هي تعطينا الباقي متاع القسمة باش نتعديو لي زوبيراتور بوليان. سي نتذكر مع بعضنا شنية هما لي فاريابل بوليان. لي فاريابل بوليان هما الترو والفولس، فري و فو. شوفو شنية هما لي زوبيراتور اللي يعطيونا كوم ريزولتا ترو و فولس. بي عنا لي كومباراتور ديغاليتي، يعني باش نقول A إيجال B، فري و فو. B بالنسبة للإيجاليتي رانا نستعملو إيجال إيجال، ماهيش إيجال هكا هو. لو فات إنك تحط إيجال هكا هو راك باش تعمل أون أفكتاسيون، أنت لهنا حاجتك دو كومباري ليغاليتي، دونك لازمك تعمل إيجال إيجال. إذا كان أنت باش تعبر على الديفيرونس تستعمل لو بوان ديكسكلاماسيون إي إيجال، هذي الديفيرونس. بي بعد عندك strictement inférieur à inférieur ou égal supérieur ou égal et les nés supérieur strictement. نمشي نشوفو كيفاش نستعملوها. بي je vais déclarer variable x mais c'est boolean، يعني باش يقول لي يا vrai يا فو، معناتها يا true يا false. بي الx لهنا شنو باش نحط فيها؟ 2 égal égal 1، يعني انا لهنا قلت له وريني اسكو 2 تساوي 1 ولا لا. بي احنا نفهموهم ترو فولس، الاورديناتور يفهمهم 0 و 1. بالنسبه لي الفولس هي 0 والترو هي ال 1. نيكزيكيتو ونشوفو سبوزي اللي هنا شاتينا فو اي فريمون عطاتنا 0. بي اذا كان انا نعطيها اون انستركسيون صحيحه 1 égal égal 1 سي فري، شوفوا مع بعضنا شنو باش تعطينا لهنا. و فوالا عطاتنا 1، يعني راك الانستركسيون اللي دخلتها صحيحه. نمشيو تاو نشوفو لي زوتر الديفيرونس، يعني انا قلت له شوف لي اذا كان 1 ديفيرون دو 1 لهنا جو مو يعطيني فولس، يعني باش نخرج لي صفر جيكزيكوت اي فوالا لو ريزولتا سي 0 لهنا. كيف كيف l'inférieur strictement j'exécute c'est faux ou avec l'inférieur ou égal donc tu mets l'inférieur قبلها و بعد l'égal l'ordre مهم هنا et c'est vrai kif kif supérieur strictement ou supérieur de ou égal tu mets supérieur قبل ou bah l'égalité et tu exécutes bon c'est vrai ça tient à 1 khatrana ou égal et dès qu'il y a un lehnen hop supérieur strictement je te rajout li fou ou haka rajout li fou ou haka ya chofna kifesh nestamlu les instructions il bèche a tuna une valeur booléenne vrai ou faux hezouma les instructions kifesh ici lo خديت ان فاريابل بوليان اكس وحطيت فيه بون لهنا حبيت نكتب ان ميساج اللي ترو هي 1 والفولس هي 0 بالنسبه للاورديناتور. دونك الاكس ايغال 2 ايغال ايغال 1 سي فو، دونك اذا كان انا باش نيكزيكوتي البروغرام هذا باش يعطيني 0 لهنا باش يعطيني فري سي 1 انفيريور ستريكتومون باش يعطيني فو ولهنا سوبيريور ايغال سي فري باش يرجع لي 1. دون تعديو لي زوبيراتور لوجيك، شنو هما لي زوبيراتور لوجيك؟ اللي هما النوت، الاند، والاور. نبداو نكتشفو بعضنا شنو هي النوت. النوت هي ان اوبيراتور لوجيك يعطيني لانفيرس، يعني اذا كان انا اللي هي نمزولا سامبول نتاعها لو بوان ديكسكلاماسيون، اذا كان انا عندي اون فالور بوليان فيه ترو، اذا كان باش نابليكي عليه النوت راه باش يعطيني عكسو باش يعطيني فولس. يعني انا اذا كان باش نعمل اون انستركسيون الفالور اللي باش ترجعو لي هو ترو، الاكسبريسيون هذه نابليكي عليها النوت راهي باش ترجع لي فو. هذا هي تابلو دي فيريتي نتاع النوت، اذا كان عندي ترو
باش ترجع لي فولس اذا كان عندي فولس باش ترجع لي ترو نمشي نشوفو كيفاش نامبليمونتيوها ناخو اون فالور بوليان اكس نحط فيها ترو اون اوتر فالور واي نحط فيها فولس وناخو اون اوتر فالور دبليو J'écris W égale l'inverse de X. Et j'affiche W. Donc, maintenant, on a X qui est fausse, c'est true. Normalement, l'inverse est fausse. Et on a W qui est la journée de 0. On exécute ou on chauffe. Et vraiment, le résultat est 0. Donc, il y a un L qui est la W qui est l'inverse de Y. L'inverse de false qui est true. J'exécute. Et tartini 1. Hakki ta'lamna kifash nistamlu not. Not il hiya tartini l'inverse li andi. Bi. Hada le programme li kunna naktbu fi bikri chwaya. W taw bach nitaadiw lil and. Chni hiya l and? Idha kan enti andak deux expressions, wahda fiha true w wahda fiha false. L and manitha lazm zouz ikunu sahah bach tatik vrai. نرمزولها بالدوبل كوميرسيال هذا تابلو دي فيريتي نتاعها اذا كان عندي فولس فولس نبش ترجع لي فولس اذا كان عندي فولس وترو ترجع لي فولس اذا كان ترو فولس ترجع لي فولس اذا كان لي دو انسكريبسيون نتاعي رجعوا لي ترو يعني ترو ترو راهي باش ترجع لي ترو نمشيو نشوفو كيفاش نامبليمونتيو الكود Donc, on dit une variable x qui fait true, y fait false, et notre variable boolean ou w. Yani, ina, idha ken w, nimshin hot fiha x and y, bima'anu on dit true et false, bish trajali false. J'exécute. Et vraiment, tatini sfer. Bé. Je déclare à notre variable, sami z. Z باش نحط فيها true و بعد باش نقول W فيها X و Z معنتها لازم ال X متاعي تكون true و Z تكون true باش W تاخد true جيكزيكوت و vraiment W فيها true بعد ما شفنا ال AND مازلت عنا une seule instruction logique اللي هي ال OR الار نرمزولها بالسيني هذه اللي نلقاوها في الـ في السيس التجرا سيس هذه تعطينا اذا كان عندي دو انستركسيون واحده باش ترجع لي اون فالور بولين اي لوتر باش ترجع لي اون فالور بولين لازم واحده فيهم تكون ترو باش ترجع لي ترو هذا تاب دو فيريتي نتاعها اذا كان عندي فولس فولس باش ترجع لي فولس اذا كان عندي فولس وترو باش ترجع لي ترو اذا كان ترو اي فولس باش ترجع لي ترو اذا كان لي دو انستركسيون فيهم ترو راهي باش ترجع لي ترو نمشيو نشوفو كيفاش تصير دونك عندي 3 فاريابل بوليان 4 فاريابل بوليان 3 ديكلاري الاكس فيها ترو الواي فيها فولس الزد فيها ترو وعندي الفاريابل دبليو باش نحط فيها الريزلت نتاعي اذا كان انا نمشي نعمل اكس ار زد دونك بما انها ترو ترو يعني يا اما الاكس ترو يا زد ترو لهنا بما انهم زوج ترو باش نكزيكيتو باش نلقاو ان دونك دبليو فيها ترو اذا كان باش ناخذ الاكس ترو والايغريك فولس معناتها يا اكس يا ايغريك لازم يكون فيهم ترو بما انو الاكس ترو دونك ماما ترجع لي ترو جيكزيكوت اي فريمون دبليو فيها ان سي ترو بي اذا كان انا ناخذ فاريابل اخرى نزيدها بار اكزومبل بي نحط فيها فولس وبعد نحط اكس او بي دونك احنا لهنا يا اما اكس يقال ترو يا اما بي يقال ترو باش ترجع لي دبليو اذا كان انا ناخذ زد نو سي ناخذ ايغريك اذا كان الايغريك فيها فولس والبي فيها فولس باش ترجع لي فولس J'exécute. Et vraiment, W mtiana fousta sfer. Bad ma chofne l'or. Chinta adew. Une autre catégorie. Et le programme le connecte aussi. Chin vérifie
table de vérité. C'est-à-dire les opérateurs unaires. Ce n'est pas les opérateurs unaires. Maintenant, on a dit un variable x. On a dit 1. On a dit je déclare une entité x. Je note à une valeur, par exemple, égale 0. On va dire x intérieur, je l'incrémente par 1. On a dit 1. On a dit x égale x plus 1. Et puis, j'affiche la valeur de x. L'année x supposé qu'on fait à 1. L'exécution, je vous rappelle, on a x zidni à 1. Et déjà, on a fait et vraiment, faut à 1. كما قلنا بكي نجم نكتبو x plus égal 1 j'exécute et vraiment x متاعنا زادت لها 1 ب c++ يخلينا عندنا une autre abréviation باش نزيدو 1 اللي هي x plus plus هنا نجم نزيدو 1 هكاك x متاعنا اللي كانت 0 ولات 1 زيد فما une autre instruction اللي هي plus plus x j'exécute et vraiment كانت صفر ومن بعد ولات واحد ب اما شنيا زعما الفرق بينتها x plus plus والا plus plus x بو فما فرق واحدة منهم اسمها suffixé et préfixé مش الفرق في الاسم الفرق في كيفاش تخدم ب باش ناخو انا une autre variable y et un autre variable z. On va dire on peut y égale x plus plus ou l'autre z égale plus plus x. Mais je vais même afficher x en théorie. هنا الساعة قبل ما نعمل كل شيء نحب نعرف شنو هي الفالور دو اكس وباش نحط لهنا ميساج باش تبان اكس ايجال وبعد باش نمشي نفيشي لهنا الفالور متاع x on va dans le hub n'affiche la valeur du y et un de ligne je n'aime le retour à la ligne ou le n'est le hub bad manam el hadi qu'on affiche la valeur de x et la valeur de z. J'exécute. On fait mon bar, mais je n'ai pas ça. Ben, qu'est-ce que le loul x a tiné à sphère? Donc, x interne a écarté sphère. On bat, je cite un normal x plus plus y. Hatit a host les grecs. Ben, il y a un c plus plus y a qu'à la milissaire. L'élimine. Donc, ou à bich y a qu'à la ou à mich y a qu'à. Ben. نفهمو شنيا نحكي هو اللي هنا الاكس نتاعنا زادها واحد دونك الاكس ولات واحد اما علاش الجريك في وسطها صفر ما هو في وسطهاش واحد باهي احنا قلنا يقرا من اليسار لليمين دونك هو الاكس مشى حطها في وسط الجريك دونك الاجريك نتاعنا خدات صفر ومن بعد زادها واحد دونك الاكس نتاعنا ولات فيها واحد باهي هذا صار كي استعملنا البريفيكسي باهي إذا كان أنا نستعمل الشيفيكسي كما قلنا هو يقرأ اليسار لليمين دونك زد إيجال بلس بلس إكس دونك هو مشى للإكس زادها الأن ومن بعد حطها في الزد دونك هذاك علاش الإكس نتاعنا ملي كانت واحد ولات اثنين ومن بعد تحطت في الزد دونك زد ولا فيها اثنين هذه هي الفرق في الانكريمونتاسيون سوفيكسي إي بريفيكسي هذه هي كيفاش نكريمونتيو البريفيكسي و السوفيكسي وحدة نزيدو ومن بعد نحطوها وحدة نحطوها ومن بعد نزيدو مي كيف ما عندنا لانكريمونتاسيون عندنا زيدا الديكريمونتاسيون
décrémentation زاد فيها لي بريفيكسي و سوفيكسي. الفرق كيف كيف يعني انا باش ناخذ اكس واي زد مي لهنا في بلاصه بلس بلس جو في متر موان موان كيف كيف هنا موان موان از اكزيكوت و نفهموا بعضنا شنو يصير. باهي الاكس فيها صفر باهي و بعد الاكس مشيت حطيتها في وسط الواي دونك الواي فيها صفر و بعد نقصت منها واحد ولات موازه زيد باهي في اللي زاد صار كيف كيف مشينا الاكس نقصنا منها واحد دونك ولات موان دو و بعد حطيتها في الزيد دونك الزيد خدت موان دو وهكي تعرفنا مع بعضنا زيد على الانكريمونتاسيون بريفيكسي و سوفيكسي شنو هي الفرق بيناتهم ونكونوا كملنا مع بعضنا الكور هذايا هذا الكود اللي كنا نكتبو فيه وهكا نكونوا تعرفنا مع بعضنا على لي زيكسبرسيون لي زوبيراتور اريثماتيك بوليان اي لوجيك شنو هما كيفاش نستعملوهم شنو هي لي ريزولتا اللي يعطيوهم لنا كيفاش نديكليو لي فاريابل كيفاش نستعملوهم مع لي فاريابل اذا كان عندكم اي كيسيون كونسيرنون شابيتر هذا خليو كومونتير لوطا انا نجاوبكم عليهم ا بيانتو